آزمانک ہار ءُ بنی آدم۔ غنی پرواز۔ نزاناں ہور ءَ چنت روچ ات کہ گوارگ ءَ ات، بلے چہ زیکیں نیمروچ ءَ ساری پژ پژ ءَ گورتے۔ بس ہمینچو کہ زمین تر بہ بیت۔ وہدے کہ چہ زیکیں نیمروچ ءَ انچیں رگامے ءَ ایر دات کہ تہ روچ ءِ سد ءُ بد ءَ زمین ءُ زمان آپ بوت انت۔ لوگانی چپ ءُ چاگرد ءَ شیپے جہلاد بوت ءُ مردم لوگانی توک ءَ بند بوت انت، بلے لوگ ءَ ہم وتی میار کت نہ کت انت، چیا کہ لوگانی جند ہم نوں چہ ہور ءُ ہار ءِ نقصان ءَ نہ رکتگ اتنت۔ چہ برز ءَ ژلپ ژلپ ءَ رچگ ءَ اتنت، چہ جہل ءَ چیر تلان اتنت، کم کم ءَ ہم پسان ءُ کپان بوت انت۔ مہلوک سربتگ ءُ مہلوک سربتگ بوت ءُ ہرکس گیش وت نہ بوت۔ من رندا چہ وتی لوگ ءِ مردماں کس نہ دیست ءُ ہچ سہی نہ بوتاں کہ کئے کجا شت ءُ چون بوت، پرچا کہ تہاری ءِ سوب ءَ چم پہ چماں میم نہ اتک۔ بس یک واہ ءُ زارے گوشاں کپگ ءَ ات کہ منی جند ءِ برمش ءُ توار ہم آئی ءِ بہر جوڑ بوت۔ پدا من چہ سد ءُ سماہ ءَ زبہر بوتاں۔ وہدے ہوش کت تہ ماہ در اتکگ ات۔ من لوگ ءِ پیشگاہ ءَ بیگم جنگی مچی ءِ سرا درنگ اتاں ءُ چاریں نیمگاں گوشئے دریائے چول جنگ ءَ ات۔ بندات ءَ من شک کت کہ بلکیں من بیمناکیں وابے گندگ ءَ آں، بلے پدا ہیال کت کہ اے وابے بوت نہ کنت، چیا کہ من گوستگیں جاوراں شری ءِ سرا گیر آرگ ءَ آں ءُ انوگیں جاوراں شری ءِ سرا گندگ ءُ مارگ ءَ آں۔ پدا من وتی سلامتی ءِ سرا شک بوتاں ءُ ہمے ہیال کت کہ بگندئے من ءَ ہار ءَ مچ ءِ سرا لیپگ کتگ۔ بلے پدا کہ یک پہ یکا وتی دست ءُ پاد ءُ سر سرینتاں ءُ چکاست ءُ چارتاں، تہ مارت کہ جسدی صورت ءَ من سلامت آں۔ پدا شک کت کہ بلکیں ذہنی صورت ءَ سلامت نہ آں، بلے پدا ہیال کت کہ من شک کنگ ءَ آں، ہیال کنگ ءَ آں، مارگ ءَ آں، پمیشکا ذہنی صورت ءَ ہم گمان انت کہ سلامت آں۔ چد ءُ پد لوگ ءِ مردمانی ترانگ ءَ کپتاں۔ پت ءِ، مات ءِ، دوئیں براتانی، چاریں گوارانی۔ ءُ ہیال کت کہ باریں کجا انت، چتور انت، سلامت انت یا ملامت۔ پدا ہیال کت کہ چہ نیمروچ ءَ رند ہچ نہ وارتہ، نے آپ وارتہ، نے ناہ ءُ پپکے وارتہ ءُ نے شام کتہ۔ بلے آ وہد ءَ آپ ءُ تام ءِ ہیال بس یک ادارکی ہیالے بوت کہ زوت چہ دل ءَ شت۔ ءُ لوگ ءِ مردمانی ہیال ترند ترند ءَ پلپٹاں بوت ءُ سر ءِ مینانی توکا پترت ءُ دل ءِ جہلانکیاں گران گرانیں ابیتکی، ایوکی ءُ ترسے ءَ مانشانت۔ من پکر کت کہ شپ نوں ماہکانی انت ءُ ہور ءَ بس کتگ۔ اگاں آپ ایر اتکگ ءُ مان دیگ بیت، گڑا من ءَ ایر کپگ ءُ مردمانی ہال گرگ لوٹیت۔ مچ ءِ سرا ہشکیں درنگی ءَ پائدہ ئے نیست۔ من مچ ءِ شاہ ءُ کلمپوگاں مہرا مہر داراں بوت ءُ پہ ترس ءُ لرزگے کمکے جہلترا ایر کپتاں ءُ وتی یک پادے آپ ءِ نیمگ ءَ شہار دات۔ آپ ءَ بازیں لنش ءُ پتارے گون ات۔ رپتارے سک تیز ات ءُ چو جنگولیں کائیگر ءِ ڈول ءَ میدان ات۔ چہ لنش ءُ پتاراں یک چیزے ترند ءَ ترند منی پاد ءَ لگت۔ دار ءِ ڈولیں چیزے ات۔ بگندے کسانیں درچکی شاہے ات یا شاہی گزلے ات یا گڑا مچی کانزگے ات۔ من گشاد گشاد ءَ پاد کشت ءُ پدا برزا سر کپت ءُ مچ ءِ سرا پیسری جاگہ ءَ وتا مان اڑینت۔ من پکر کت کہ نوں کجام ڈول ءَ لوگ ءِ مردمانی ہال ءَ بگراں؟ آیا توارے بجناں؟ ہئو، بایدیں توارے بجناں، چیا کہ اے ساعت ءَ بس ہمے یکیں راہ پش کپتگ۔ منی پت، شما کجا ئے؟ من گوں برزیں گالوارے ءَ توار جت، بلے ہچ پسہ نیاتک۔ منی مات، شما کجا ئے؟ من گوں برزیں گالوار ءَ پدا توار جت، بلے انگت ہچ پسہ نیاتک۔ منی پت رحمت اللہ، من تئی چک علی آں، شما کجا ئے؟ اے رندی من نام گپت ءُ ترندتریں گالوارے ءَ توار جت، بلے انگت ہچ ڈولیں پسہ نیاتک۔ منی مات گنجاتون، من تئی چک علی آں، شما کجا ئے؟ من پدا نام گپت ءُ گوں ہما ترند ترندیں گالوار ءَ توار جت، بلے انگت ہچ پیمیں پسہ نیاتک۔ چریشی ءَ رند من نام گپت ءُ پد ماں پدا گوں ترند ترندیں گالوار ءَ وتی برات ءُ گوار توار جت انت۔ پدا ہم ہچ رنگیں پسہ نیاتک۔ چہ بازیں تواراں منی نک ہشک ترت۔ من سک دمبردہ بوتاں۔ منی جان ءِ بند بند ءَ درد ءُ دوراں سر چست کت ءُ من دل تپرکئی ءِ پدریں نشانے جوڑ بوتاں۔ پدا من ہیال کت کہ بگندے منی سر ءُ پر، گندگ، اشکنگ، شک کنگ، ہیال کنگ ءُ مارگ درو دروگ انت ءُ حقیقت ءَ منی جند نیست انت۔ بلے پدا ہیال کت کہ اے ڈول چون بیت؟ پدا وتارا انگت دگہ وڑا چکاسگ ءُ چارگ ءِ سوڑگ ہم کت۔ چو کہ وتی چنڈک ءِ پاچگ، شہمات ءِ جنگ یا دست ءِ ماں مچ ءِ شاہ ءِ جنگ، من اے وڑ ہم چکاست ءُ چارت ءُ ہمرندا درد بوتاں۔ چریشی ءَ پدر بوت کہ من پہ دل ہستاں۔ پدا من شک کت کہ بلکیں اے دراہیں چیز ہم دروگ انت، بلے پدا ہیال کت کہ گڑا وتی ہستی ءِ چکاسگ ءُ چارگ ءِ دگہ کجام وڑ پش کپتگ؟ آخر من دگہ چے بکناں؟ چتور بکناں؟ تنی وہدی پکر ءُ ہیالانی دراجیں تیل نہ سستگ ات کہ بام ءَ دات ءُ روچ ءِ رژن وش وش ءَ تالان بوت۔ آپ گوشے ودان ات۔ بگندے کیچ کور ءِ آپ ہم آہگان ات۔ پرشتگ ءُ سرریچ بوتگیں ڈیمانی آپ ہم ءُ گوں آپ ءِ ودگ ءَ مچ ءِ سر ءُ پر ءُ لڑلڑگ ہم بنا بوتگ۔ دور دور ءَ ابید چہ آپ ءِ شور ءَ دگہ ہچ برمش ءُ توار اشکنگ نہ بوت۔ کچائیں لوگ ءُ پسیل دراہ آپ ءَ پروشتگ ءُ برتگ اتنت۔ میر نواب خان ءِ پکائیں پسیل ہم آپ ءَ پروشتگ ءُ برتگ ات ءُ بس پکائیں لوگ ءِ جند تنی وہدی انگت مک ات۔ آ دگہ دراہیں درچک ہم آپ ءَ چہ بنا گوتکگ ءُ برتگ اتنت ءُ بس دگہ یک بیگم جنگی مچے، یک کہورے، دو چش، سے چنال ءُ چار یا پنچ ببر پش کپتگ اتنت۔ گمان انت کہ سجہیں دلوت ءُ دارگ ہم آپ ءَ برتگ انت۔ من پہ دلوارگی ہیال کت۔ ہتر ہمیش انت کہ گپڑے مردم ہم آپ ءَ برتگ۔ پدا پہ گلوتی ہیال کت۔ بلے بوت کنت کہ باز مردم انگت پش کپتگ، چیا کہ ہمو پش کپتگیں درچک ءِ سرا چیزے نہ چیزے مردمی سیاہی ءُ سر ءُ پر گندگ بیت ءُ میر نواب خان ءِ پکائیں لوگ ءَ ہم بلکیں ابید چرائی ءِ جند ءُ چکاں چیزے پناہ زوریں مردم ہم بہ بیت، انچو کہ یک کش ءَ ہور ءُ ہارانی وہد ءَ چیزے نہ چیزے مردم اودا پناہ زوریت۔ بگندے چرے رکتگیں مردمانی توکا منی پت ءُ مات ءُ برات ءُ گوار ہم ہوار بہ بنت گوں۔ پدا ہم من نہ گوشاں کہ رکتگیں مردمانی کرا ابید چہ جان ءِ گداں دگہ سامان ءُ ازباب پش کپتگ۔ پکر ءُ ہیالانی تیل کمکے سست ترت۔ من دراجیں گینے کشت۔ اے دیم ءُ آ دیماں پہ کہتی چارت۔ مچ ءِ سرا وتارا گیگتر کت ءُ پدا ہیال کت۔ کیچ کور ءُ ایدگہ کور ءُ شیپ و ہیر قدرتی چیز انت، بلے ڈیم و وت سازیں چیز انت۔ آخر اشانی جوڑ کنگ ءِ یا کم چہ کم اے رنگ ءَ جوڑ کنگ ءِ پائدہ چی انت؟ مقصد چی انت؟ اشانی ہاسیں پائدہ منی سر ہچ پر نہ بیت۔ و اشانی مقصد چہ ادء مردمانی کشگ و دمگ ءِ تباہ و برباد کنگ ءَ ابید دگہ چی بوت کنت؟ بیگم جنگی مچ ءِ سر و پر و للڑگ گوں تیزی ءَ ودان اتنت و آئی ءِ توکا نوں اینچو ہاٹیگ مان نیست ات کہ من انگت تاں دیر ءَ رکینت بہ کنت، چیا کہ آ وت چہ ہنڈالاں کوکان ات و بس لہتے دمان ءِ مہمان ات۔ من پکر کت کہ اے ہبر ءِ چکاسگ و چارگ ءِ گڈی و اصلی وہد ہمیش انت کہ آیا من ہستاں یا نیستاں۔ و اے ہبر ءِ فیصلہ ءِ گڈی و شرتریں وہد ہم ہمیش انت کہ آیا بنی آدم ءَ چکاسانی دیما وتی بباد قبول کنگ لوٹیت یا نہ۔ چہ قدرتی آپتاں وتی رکینگ ءِ جہد کنگ لوٹیت یا ناں؟ چہ وتی انسانی ردی ءُ پندلاں وتی گرودار کنگ لوٹیت یا ناں؟ وتی زند ءِ مصیبتانی توجیل کنگ لوٹیت یا ناں؟ پدا من پکر کت کہ ساعتے ءَ رند مچ چہ بنا در کیت ءُ کپیت ءُ آپ ءَ ترپل بیت ءُ پہ وتا روت۔ پمیشا چریشی ءَ پیسر کہ مچ بہ کپیت ءُ منا چیر بہ ترینیت ءُ گوں وتا بہ بارت گوں، منا وت پیش کپگ ءُ آپ ءَ دور کنگ لوٹیت۔ اگاں من پکائی ءَ ہستاں، گڑا بلکیں بہ رکاں ءُ ڈن ءَ در بیاں ءُ اگاں نیستاں، گڑا ہرچی بیت پرواہ نیست۔ چریشی ءَ پد من ہمت کت ءُ پہ سرمچاری پاد اتکاں ءُ مچ ءِ سرا اوشتاتاں۔ دیم گوں روچا کت کہ نوکی ٹکی داتگ ات ءُ گوں وتی پورئیں طاقت ءَ انزار بست۔ تربت، 15 جولائی 2007۔ کتاب سرشپ ءِ مرگ، غنی پرواز ءِ آزمانکانی کتاب، چاپ 2010، شنگکار بلوچستان اکیڈمی تربت۔ History maker Balochi.